جاهل‌لری ائیله‌دین عارف بیر اوستا کرکوک، غریبی آغلادیسان، گولوسن دوستا کرکوک. 100.000 گؤز حسرت اولوب بیر دقیقه گؤروشووه، او غریب‌لر آدیلدان بکدیر پوستا کرکوک. هئچ ایچیمدن گلمیر سنی بوراخیب گئدیم، قوجام بابام یاتیبدی تورپاغی اوسته کرکوک. ظن ائتمه گؤچ ائدنلر بیر گون سنی اونودو، غریب‌لر سؤز حکایتی ائدیبدی بسته کرکوک. دونیایا گؤز آچانی سنی یارالی گؤردوم، گئت آسیل دوکتورودان درمانی ایسته کرکوک. غریب اؤلسه کیم دوزر اونون مزار تاشینی؟ غریب‌لرین کیم سیلر گؤزدن آخان یاشینی؟ هر کشین اؤز دیاری بیر جنتدیر اؤزو اوچون، آمما یازیق چوخ کیمسه گئدیب آلیب باشینی. غربتده بایرام اوغلو، باجی، قارداش، آنا یوخ، عجب نئجه یئیرلر اونلار بایرام آشینی؟ آدی باچین غربتین عالمی درده سالیب، آنا بالاسین بکلر، باجی دا قارداشینی. یورد ایچینده آیریلان دئیر نه‌دیر آیریلیق؟ غربتده اولان بیلیر آیریلیق آتاشینی. زیاد داوام ائتسین. بابا، بو گون حسین بگ اوغلو قاسم، چاغیررام، چیخماز سسیم. منی قارا باسیبدی، کیمده تپه‌می کسیم؟ نورالدین عزیز عطار، ستر ائیله‌سن یا ستار، سنه بو ظلمو ائدن توربه‌ده نئجه یاتار؟ یا ابراهیم رمضان، قیر اوروج، اولدو اذان، ائو اوشاق افطار گؤزلر، بئله یازیبدی یازان. شیمدی دیرلی آبیمیز سایین محمود عمّیمی گئنل شعرلری آلماق اوچون کورسویه دعوت ائدیرم، بویورسون.